السلام علیکم بیننده های عزیز و ارجمند. در صحبت تلویزیونی امروزه ما میخواهیم مسئله های وابسته به مهاجرت مهنتی، روند تنظیم آن، مشکلات موجوده در این سمت را مورد مطرح قرار بدهیم. خیلی که میدونیم به طفیل استقلالیت پیدا کردن تاجیکستان طول بیش از 20 سال جمهوری ما با تشکیلات و سازمان های با نفوذ بین الخلقی همکاری قوی دارد. در زمینه این همکاری های سودمند امروز در ساحه های گوناگون خواجگی خلق مملکت ما لایحه های عظیم تطبیق کرده می شوند. از جمله طول 3 سال است که در ولایت سوخت برنامه رشد اقتصادی دهات تطبیق عملی می یابد. این برنامه از جانب وزارت رشد بین المللی بریتانیای کبیر، حکومت آلمان، برنامه رشد سازمان ملل متحد مبلغ گذاری کرده می شود و در 14 ناحیه 65 جماعت ولایت سوخت راه اندازی کرده می شود. پوشیدن است که امروز بعضی شهروندان ما در خارجه کار و زندگی می کنند و آنها را به اصطلاح دیگر ما مهاجران مهنتی می گوییم. البته در مسئله مهاجرت مهنتی امروز هنوز مسئله ها زیاد هستند و برای حل مشکلات موجوده در مسئله مهاجرت مهنتی طول این سالها تطبیق برنامه رشد اقتصادی دهات و در همکاری با مقامات‌های محلی سهم ارزنده گذاشته است. خصوصا سهم برنامه رشد اقتصادی دهات در بلند برداشتن معرفت‌ناکی مهاجران مهنتی نظر است. صحبت تلویزیونی ما چون به این موضوع بخشیده می شود، وابسته به این مسئله ما نمایندگان و راهبران تشکیلات و اداره های دفتر و همچنین از مقامات های محلی را به تلویزیون ولایت سوخت دعوت کردیم که حالا آنها را برایتان معرفی میکنم. منصور جان توجیف، معاون سردار سرریاست اگنتی دولتی حفظ اجتماعی، شغل اهالی و مهاجرت در ولایت سوخت. رفشان رحیموف، سرمتخصص ریاستی خدمات مهاجرت نزد حکومت جمهوری تاجیکستان در ولایت سوخت. مقیم جان قادیروف، متخصص خدمات مذکور. مشهوره تیمیر و سرمتخصص ریاست اگنتی دولتی حفظ اجتماعی، شغل اهالی و مهاجرت در شهر خوجند. ازلخان علیموف، کوردیناتور مرکز مساعدت به مهاجران در شهر خوجند. منصور محمودوف، راهبر اتحاد جمعیتی سعید. دلبر باباکلانова، نماینده تشکیلات جمعیتی اساسیاسی زن و جامعه. اوزر سعیدوف، نماینده سازمان بین المللی مهاجرت و قربان نظروف، کارمند سازمان بین المللی مهاجرت. اینچنین در تالار صحبت ما اشتراک دارند استادان، دستپروران آموزشگاه‌های کسبی تکنیکی ولایت و همچنین تشکیلات‌های جمعیتی. همه شما را به استودیوی تلویزیون ولایت سوخت جهت اشتراک در این برنامه خوش آمدید میگم. و خیلی که گفتیم یکی از سمت‌های برنامه رشد اقتصادی دهات این بلند برداشتن معرفت مهاجران مهنتی در تاجیکستان می باشد، عموما مهاجران مهنتی ما در خارج کشور می باشد و با نظر داشتی اونکه این موضوع امروز در صحبت ما مورد تحلیل و بررسی قرار می گیرد، من میخواستم جنبه های علاهیده آن را، راه حل آن را، اندیشه های شما را پیرامون این مسئله در علاهیدگی فهمیده باشیم. من میخواستم که منصور جان و رفشان جان شما در آغاز صحبت ما اوید بلند برداشتن سطح دانش عموما کارمندان مقامات حاکمیت دولتی در اداره کنی مؤثر مهاجرت فکر و اندیشه‌تان را بیان کنید. مرحبا. در رفت برنامه ساختار ما و یک چند ساختارهای دیگر در مشورت‌ها اشتراک کردم با موضوع اساسهای اداره کنی مهاجرت. بعد گذاشتن این آموزش‌ها خودی ریاست خدمات مهاجرت نیست در یک چند شهر و نواحی ولایت با اشتراک و با همراهی تشکیلات جمعیتی مرکز عاید به حقوق انسان یک چند سمینار مشورت‌ها در موضوع مهاجرت بی خطر و پیش از سفر بدون گذراند. یکی از سمت‌های فعالیت سرریاستگی دولتی حفظ اجتماعی، شغل اهالی و مهاجرت در ولایت سوخت این هم باشد مساعدت نمودن بهره باجوی کاری تامین نمودنی شهروندان چه در داخل کشور و چه در خارج. امروزها با همکاری خدمات مهاجرت در ولایت سوخت و اینچنین یک قطار تشکیلات‌های جمعیتی سرریاست قریب که هر ماه در ولایت یارمارک‌های جای کاری می‌گذراند که در اون
سوبیکت های خوجگداری که به خروج کشور سفربر نمودن مهاجران دارند جلب کرده میشوند. این سال غیر از این ما توانستیم زیاده از 11 نفر شهروندان رو به کسب آموزش جلب نماییم که این هم باشد برای با کار تامین شدن به شهروندان مساعدت میکند. امروز ها در سطح ولایت 9 مرکزهای تعلیمی سیستم اگین دولتی حفظ اجتماعی شغل اهالی و مهاجرت فعالیت میبرد که از آن 3 مرکزهای تعلیمی کارخانه دولتی مرکز تعلیمی و 6 مؤسسه دولتی مرکز تعلیمی کلانسالان در شهر نوی ها بود. در آنها زیاده از 27 نامگاه اختصاص کسب آموزان میشد که این هم باشد به طوری راحتی خدمات دولتی راحتی مقامات های شغل و به طور خود مبلغ گذاری. این چنین سالهای تجربه سالهای آخر نشان میدهد که ما بهری به مهاجران مساعدت نمودن شهادتنامه کنونی ملکه‌های کسبی رو فراهمانیم. این چیز این آن رو میفهماند که امروز ها میبینیم شهروندانی هستند که چی در داخل کشور چی که از مهاجرت برمیگردند صاحب کسب یا هنری معین هستند ولی شهادتنامه تصدیق کننده ندارند. برای همون برطرف نمودن همین معما سرریاست تصمیم گرفته است که دوام 1 ماه این اشخاص نفران رو به کسب آموزش جلب نموده صاحب شهادتنامه ملکی کسب گرداند. این چنین در اساسی برنامه رشد اقتصادی دهات و همکاری تشکیلات بین‌المللی مهاجرت در اگنتی دولتی حفظ اجتماعی شغل اهالی و مهاجرت سامان تأسیس داده شده است که این هم باشد هر ماه در اونجا شماری جایهای کاری خالی در آورده میشوند. این چنین قانونگذاری های جمهوری تاجیکستان درباره شغل اهالی و دیگر معلومات هایی که برای شهروندان ضرور است جاری کرده میشوند. در تطبیق عموما این سمت برنامه و عموما تطبیق برنامه مذکور چخیلی که میدونیم در برابر مقامات های محلی تشکیلات های غیر دولتی نیز سهمی ارزنده میگذارند. کارمندان و کارشناسان سازمان بین المللی مهاجرت در تامین اطلاعات موافق و جدید عاید به مهاجرت تشکیل کورس های آمادگی پیش از سفر برای مهاجران مهنتی فعالیت نظررس را عملی میکنند. عموما تحلیل ها نشان میدهند و وضع حال نشان میدهد که راه اندازی کردن همین تدبیرها با اهالی که امروز در مهاجرت مهنتی هستند کمک عملی رسانیده است و آنها امروز الکی میدانند که پیش از سفر به خارج کشور همچون مهاجر مهنتی چی باید کرد. مرحمت قربان نظر اندیشه شما. تشکر. سازمان بین المللی مهاجرت در دایره برنامه رشد اقتصادی دهات در یک جایگی با برنامه رشد سازمان ملل متحد و سازمان همکاری های بین المللی آلمان در 30 جماعت فعالیت کرده ایستاده است و این چنین در 12 ناحیه و این چنین همکارای ما هستند که عملی تطبیق میکنن این برنامه را. در حدود جماعت ها 8 تا اتحادیه های جمعیتی هستند که در آن فعالیت میکنند و از ساختارهای دولتی باشد در این برنامه ما اصلا فعالیت میکنیم با خدمات دولتی مهاجرت نزد حکومت ولایت سوخت، اگنتی دولتی حفظ اجتماعی شغل اهالی و مهاجرت ولایت سوخت، این چنین حکومت های محلی و جماعت ها فعالیت میکنیم و مقصد اساسی این برنامه پیش از همه این بلند برداشتن دانش، ملکه و مهارت خود مهاجران مهنتی. این چنین ما در یک جایگی با 14 آموزش‌های کسبی تکنیکی فعالیت میکنیم و در یک جایگی با آنها ما فعالیت کرده ایستاده ایم. برای آموزش‌های کسبی تکنیکی ما ترینینگ ها تشکیل کردیم وابسته به مسئله های مهاجرت، این چنین وابسته به راهنمای پیش از سفر به مهاجرت مهنتی که در آن اساساً استادانی با تجربه دعوت کرده شدند. این ترینینگ ها در حدود ولایت سوخت، این چنین در پنجکند عینی عموما گذرانیده شد که در آن زیاده از 153 نفر آموزگاران استادانی با تجربه آموزش‌های کسبی تکنیکی، لیسه ها، مرکزهای تعلیمی کلانسالان اشتراک کردند، صاحب سرتیفیکات گردیدند که و همه که در اساس این در برنامه تعلیمی آموزش‌های کسبی تکنیکی 13 ساعت درسی راهنمای پیش از سفر به مهاجرت مهنتی
جاری کرده شده است، عملی کرده شده ایستاده است که از حساب همین ترینرهایی که در سمینارهای ما اشتراک کردن آنها فعالیت کرده ایستادن و برای دانشجویان درس‌ها را گذرانیده ایستادن. این چنین برای آموزگاران زبان روسی آموزش‌های کسبی تکنیکی نیز ما 4 تا ترینینگ گذرانیدیم. در آن دعوت کرده شدن هستند آموزگارانی با تجربه آموزش‌های کسبی تکنیکی، مرکزهای تعلیمی کلانسالان، لیسه‌ها نیز دعوت کرده شدند که در آن ما مدل درسی و کتاب درسی زبان روسی برای مهاجران مهنتی در یک جایگی با دانشگاه ملی تاجیکستان تهیه گردید، عملی شده ایستاده است و با متد نو و با موادهای تقسیماتی حاضر زمان تامین شده ایستادند که دانشجویان در درس‌ها فن زبان روسی را نیز آموخته ایستادند و مقصد اساسی گذراندن چنین ترینینگ‌ها از آن عبارت است که و همه ما معلوم است که قسم زیادی ختم کنندگان آموزش‌های کسبی تکنیکی بسیارتر به فدراسیون روسیه و خارج کشور سفر میکنند و آنها باید آیدی حقوق‌های مهاجرت مهنتی، قانون، قاعده‌ها، طلبات دولتی قبول کننده باید دانش خوب داشته باشند که در آنها توانند که آنها بی خطر خوب فعالیت کرده کار کنند و صحت و سلامت گشته به وطن برگردند. البته تشکر. خیلی که میدونیم البته مقصدی سفر به خارج کشور همچون مهاجری مهنتی این پیدا کردن مبلغ و تامین روزگاری خود است و چون مهاجران مهنتی ما مبلغ ارسال میکنن بعد در خارج کشور همچون مهاجری مهنتی فعالیت کردن استفاده مقصد نو که مبلغ هایی که آنها به عائلهشون میفرستن از جانب خانواده آنها چگونه صورت میگیرد و عموما بودجه عائله آنها چگونه ترتیب به نظام گرفته شده است و استفاده مبلغ هایی که انتقال داده میشوند برای تشکیل جایهای کاری در محل ها چگونه صورت میگیرند. چون اینجا نماینده اساسیاسیون زن و جامعه دلبر با وکلان و در برنامه ما شرکت دارید. اساسیاسیون شما با بانوان با زنها همکاری میکند. شاید ایده این زنها اونهایی باشند که شوهرشان مهاجری مهنتی هستند. در این خصوص تا چه اندازه در این مورد معلومات دارید؟ میخواستم برای بیننده عزیز پیشکش میکنید. هدف فعالیت ما این گذراندن آموزش ها با راه ترینینگ اساسا در 4 جماعت، این جماعت اسماعیل، جماعت اسپیسور، اونجی و خسته ورس امروزه می باشد و ما اساسا با خود مهاجران مهنتی با اعضایان عائله های آنها یعنی ترینینگ ها میگذاریم. اساسا مقصد و هدف این آموزش همه این اشتراک کنندگان ترینینگ ها برای درست استفاده بردن همه مبلغ های انتقال شده، درست ترتیب دادن بودجه عائله آنها و به واسطه از مبلغ هایی که انتقال کرده می شوند سرجم نموده کشادن یعنی بیزنس خرد در عائله ها می باشد و اساسا تکیه به آن داریم که همون قابلیت و مهارتی که خود اهالی دارد از اون ذخیره هایی که این اهالی دارد کشادن یعنی فعالیت های صاحبکاری خرد می باشد به آنها کمک می رسانیم تا آنها در این جبهه یعنی یک خود را یافته گیرند و ما از آغاز لایحه تا امروز 527 نفر شخصان را آموزانیدیم که اکثر از همین ها ما حاضر مثال های زیاد داریم که آنها صاحبکاری خود را آغاز کردند. البته صاحبکاری کلان نباشد هم صاحبکاری خرد این کشادنی یعنی цех‌های دوزندگی زیاده از 4 نفر یا اینکه دوختنی کرپچه ها یعنی سرجم شدن یا اینکه محکم کردنی محصولات های برای زمستان یعنی کنسروی رو نمیگویند. انا همین خیلی یک فعالیت ها وجود دارن. ما با آنها البته رابطه داریم. آنها با تشکیلات ما مراجعت میکنند با هر سوال ها به واسطه در تشکیلات ما نماینده تشکیلات ما در همین جماعت ها یک روز معین برای دادن چی کنسولتاسیون حقوقی یعنی مشورت های حقوقی اشتراک میکنند که این وابستگی دارد و به واسطه
ما از همین موادهایی که حاضر پیش نظر ماندند، از همین دیسک، از کتابچه هایی که به اونها همچون یاری ثابت می شود، پیشنهاد میکنیم که اهالی این رو خیلی هم خوب پذیرایی میکنند و مراجعت های زیاد میکنند، تا حتی مراجعت هایی که به این لایحه دخل ندارد لیکن به رشد دهات وابستگی دارد مراجعت میکنند. ما اونها رو با اون تشکیلات هایی که به واسطه داخل هستند سفربر می نماییم. چون سخن درباره استفاده مبلغ‌هایی که از طرف مهاجران سفربر کرده میشود رفت، من میخواستم از تجربه خودم یا که از پرسش‌های خودم مثال بیارم. مدنیت استفاده بری مبلغ‌هایی که عموما شهروندای ما میگیرند، خواه از گوییم که مزد مهنتی داخلی باشد یا که خارجی باشد، بسیارها میخوان اندیشه دارند که اندیشه نه، ممکن است این یک کمبودی و این ما باشد، یک کمبودی عموما خلق ما باشد، ولی مبلغ رو به دست نوارده علاقه خرجش رو فکر میکنم. من این مبلغ گیرم خانمش ریمون میکنم، یک مبلغ گیرم دیگر میکنم. اون کس فکر نمیکند که عموما اون کس نه، کم آدم فکر میکند که مبلغ گیرم اینوستیسیون کنم، سال آینده از فایدهش همین کارم بود کنم. در بسیار حالات ها می چوب میکنیم یا که میفهمونیم از چه سبب باشد همین چیز به همین کمبودی هست ما بهبودی میطلبد همین چیز. در این آموزش ها بسیار اویله ها اشتراک میکنند، سربرانی اویله و بیوسته کلین های اویله، تا حتی مراجعت ها شد که ان اویله های جوانی که شوهراشون به مهاجرت میروند در این ترینینگ ها بسیارتر جلب کردند، برای اینکه ماجراهایی که در اویله به وجود می آید از نادرست استفاده بردن ان همین مبلغ های انتقال شده و مقصد از همین سرجم نمودن و آغاز کردن بیزنس خرد پیشنهاد میکنن. ما تا حتی به همین اعضایان اویله، سربران اویله مصلحت دادیم که همون دفتر خواجگی که برای ترتیب دادن بودجه اویله میشد به همین کلین ها داده شود و به واسطه در همین ترینینگ ها اشتراک کنند که این هم یک ثمره خوب را داد. آنها دیدن که چقدر مبلغ صرف کرده میشد و اون بیهوده میرود و به واسطه از همین یک خلاصه های معین برآوردن. ازالخان علیموف، کوردیناتور مرکزی مساعدت به مهاجران در شهر خوجند، در صحبت ما اشتراک دارند. من میخواستم شما پیرامون آنکه کمک حقوقی به مهاجران مهنتی توسط رسانیدن اطلاعات چگونه تطبیق کرده می شود، چگونه برای مانده شده است، در اداره شما، در تشکیلات شما معلومات میدادید. مرحمت. خوب، رحمتی کن. مقصد اساسی تشکیل دادن مرکزی مساعدت به مهاجران این بود بلند برداشتنی معرفتی حقوقی مهاجران مهنتی که به خارج کشور میرن. این هم به طریق یکم رساندن یاری حقوقی به واسطه به مهاجران مهنتی و دوم به طریق گذراندن سمینار مشورت‌های سریع در شهر و ناحیه‌های ولایت. در رفت این سمینارها و اینچنین در وقتی که به ما مراجعت میکنن ما به شهروندان فهمانده میتیم، یعنی که چطور باید تیاری میناد برای سفر نمودن به خارج کشور، چه حجت ها لازم. اون دولتی که میروند ما در اونجا مثلا که مهاجران ما بررسی میروند، در اونجا ما همچون شهروندان خارجی حساب میشه و اونجا طلبات های خودش رو دارد که ما باید همچون مهمان در اونجا رعایت کنیم و ما همین طلبات رو فهمانده میتیم و ما همین ندانستن و رعایت نکردن همین طلبات های قانونگذاری فدراسیون روسیه سبب اون میشود که بسیار مهاجران مهنتی ما با پرابلم دچار میشوند. یکی از پرابلم کلانی که امروز وجود دارد این پرابلم خارج کنی ماموری مهاجران، یعنی که دیپارتاسیون و دیگرش من نمودن واردچه به فدراسیون روسیه. موافق طلبات قانونگذاری فدراسیون روسیه مثلا که وقتی که شخص دیپارتاسیون میشود به او 5 سال وارد شدن منع کرده شده است، لیکن غیر از اون وقتی که شهروند خارجی در روسیه 2 مرتبه قانون بیان کنی ماموری میکند، گفتیم با چراغ سرخ گذاشتن راننده وقتی که جریمه بندی میکنن پروتکل میکنن، اگر 2 مرتبه همین طور شد با او 3 سال ورشی من کرده میشد. البته درباره این خودی مهاجر بخبر است و بسیار اوقات ما میشود که وقتی که مهاجران ما به قید مهاجرتی به رجیستراسیون میگردن فکر میکنن که وقتی که آن رو هیچ کیم نداشت، پروتکل ترتیب نداشت، هیچ خیلی نتیجه ندارد. لیکن امروز همه آن شخصانی که به فدراسیون روسیه وارد میشد به قید الکترونیک گرفته میشوند. وقتی که آنها برمیگردند نسبت آن شخصانی که به رجیستراسیون گشتگی، یعنی که با رجیستراسیون قلبکی نسبت آنها یک قرار قبول کرده میشوند همچون شخص ناخوانده یک عمره وارد به روسیه من است
درباره این خودی مهاجر هیچی نمیداند و وقتی که وی این دفعه بررسی روان میشود از سرحد رسیه از فرودگاه ها آنها را میگرداند و از روشن جان رحیم و از خدمات مهاجرت تصدیق میکنند که گفته میتونند که همین سال یک چند صد نفر تنها از ولایت سرخ مهاجران برگردانده شدند. بنابراین آنها بسیار ضرری مادی دارند. برای баланд бардоштани сатҳи дониши муҳоҷирон инчунин барои дастрасии маълумот ба шаҳрвандон хадамоти муҳоҷират ҳамроҳӣ бо ташкилоти марказоид ба ҳуқуқи инсон дар маркази шаҳр дар китобхонаи оммавии вилоят гӯшаи муҳоҷир таъсис дод. дар он ҷо ҳамарӯза маълумотҳое ки дар самти муҳоҷират аз аёнатҳо ва китобчаҳо дастрас карда мешаванд инчунин раёсат тасмим гирифтааст ки чунин гӯшаҳоро дар тамоми шаҳру ноҳияҳои вилоят таъсис диҳад. таъмин кардани малакаҳои касбӣ ба муҳоҷирони меҳнатӣ бо мақсади манфиати бештар бардоштан аз муҳоҷират ҳамчунин ҳамгирон намудани муҳоҷират ба маҷмӯи фанҳои омӯзишгоҳи касби техникӣ тариқи барномаи рушди иқтисодии деҳот низ дар ҳалли мушкилоти муҳоҷират мусоидат кардааст. мехостем натиҷаи ҳамин корҳоро дар мисоли маркази таълимии шаҳри хуҷанд фаҳмида бошем. проблеми асосие ки дар назди муҳоҷирони меҳнатӣ меистад ин надонистани забони русӣ мебошад ки аз надонистани ин забон бисёри муҳоҷирони мо ба бисёр душвориҳо дучор меоянд. аз ин лиҳоз мо бо ҳамкории барномаи рушди иқтисоди деҳот ва бо созмони байналмилалӣ якҷоя ҳамкорӣ намуда дар маркази таълимии шаҳри хуҷанд курсҳои забони русӣ барои муҳоҷирон ташкил намудем ва боз дар гӯшаи иттилоотӣ ки аз ин аёниятҳо бисёр касбомезони мо низ истифода мебаранд, хоҳ ба россия раванд, хоҳ не, аз ин аёниятҳо бисёр истифода мебаранд. мана ин китобе ки дар дасти ман истодааст русский язык для мигрантов ном бурда шудааст, аз тарафи барномаи рушди иқтисоди деҳот таъсис ёфтааст. бисёр ба омӯзгорони мо кӯмаки калон мерасонад. дар ин китоб аз шиносои саркарда то маданияти русия то иду айёмҳои онҳо низ гуфта шудааст ки барои муҳоҷирони мо бениҳоят ёрии калон мерасонад. ман ҷонишини директори литсеи касби хизмати шаҳри хуҷанд ҳар сол зиёда аз 190 нафар хонандагон литсеи моро хатм мекунанд ки ин касбу ихтисосҳои гуногун мебошанд. дар барномаи таълимии мо 12 соат дарси аз фанни муҳоҷирати меҳнатӣ ҷорӣ карда шудааст бо дастгирии анами лоиҳаи барномаи рушди иқтисоди деҳот ва инчунин бо лавозимотҳои ин замона моро таъмин кардагӣ ва дастурамал, китобҳо, роҳнамои касбӣ ва видеофилмҳое ки бевосита хонандагони мо вақте ки дар дарс аз ҳамин истифода бурда ёрии калон мерасонад. хусусан ана ҳамин китобе ки барномаи пеш аз сафар, роҳнамои пеш аз сафар, ман ҳамин китобча дар ин ҷо кадом шахсро депортатсия карда мешавад, кадом лавозимотҳое бояд ки гиранд, то ҳатто то ба ҳамин ҳавопаймо наздик шуда билетҳоро дар кадом вақт бо нархи арзон гирифта мешавад, дар кадом вақт қиматтар гирифта мешавад ва он ҷиҳозое ки ба муҳоҷират зарурият ҳаст як ба як дар инҷо нишон дода шудагӣ, картҳои муҳоҷиратӣ ва инчунин иҷозати рухсатнома ба кор гирифтан як ба як ҳамашро нишон дода шудааст. вақте ки хонандагон дар барномаи ҳамин 12 соата мо ҳаминро тариқи телевизиони мана видеоролико нишон медиҳему ва ин китобҳоро дастрас мекунем, хоҳиш мекунанд ки ина ман бурда ба деҳот ба ноҳиямо бурда ба падару модарам нишон диҳам. мо хусусан баъд аз хатми ҳамин касбе ки ҳозир гирифтем бевосита ба муҳоҷират тайёр шуда рафтанома дар кор гуфта вақте ки инҳо курсҳои 1 сола 3 моҳа 6 моҳа хатм мекунанд бевосита ваҳо соҳиби ихтисос диплом шуда муҳоҷират мераванд ва аз ҳамон ҷо мо зангзадагоҳшон ҳам ҳастанд ки раҳмат муаллима ёрдами шумо расид, аз рӯи ҳамин маними дастурамале ки мо инҳоро супоридем аз рӯи ҳамин мо кор кардему дар намондем гуфта. хуб, ташаккур. дар барномаи имрӯзии мо ҳамчунин хеле ки гуфтем устодони омӯзишгоҳҳои касби техникии вилоят иштирок доранд ва ман мехостам ки дониста бошем ки шумо имрӯз дар семинару
ترینینگ هایی که در مسئله خود موضوعی مهاجرت مهنتی گذرانده می شود چگونه اشتراک میکنید؟ در این خصوص معلومات میدادید. مرحمت. آموزگاه کسبی تکنیکی نومریس 1 نومان رفدادجان جانشین دیرکتور. برای پیش از به سفر برآمدن ما خودمون که خوانده سرتیفیکات گرفتگی برای مراجعتی مهنت 13 ساعت درس داده شده است که 13 ساعت درس ما مختصر برای تمام کننده های آموزگاه کسبی تکنیکی میگذاریم. نه بلکه درس ما هر روز تلویزیونی داریم که در آمده و آموزشگاه و ماندگی پیش از سرشوی درس ما ساعت 7 بچه ها آمده تا ساعت 8 همونه میبینن. کسیت های ماندگی، کسیت های مراجعه مهنت ماندگی همیشه میبینن. بعد از وقتی درس میدارن بعد از آخران در سوال جواب میشد که معلم اینش چه بود و اصلا ما میگوییم که برای بلیت گرفته رفتن اول پاسپورت های پیشنهاد کرده بلیت گرفتن بعد با طریق دیدن دکار که فامیلیاتون توغریمی نیم یک تا حرفاتون خطا باشدم بناگاه اونجا شما های میگرداند. دیگه‌اش این که با کدام شهری که میرتون تاریخ همون شهر که سوال جواب میکنیم که کدام تاریخ شهر یعنی که شرایط گیوگرافیش میگوییم که چخیل همون شهر رفته و با دهاش فهمیده چخیل انجام های پشتری خودشه. در وقتی برفتن به سفر به چخیل انجام ها پشت رفتن مراجعت کردن به کارهای ارگان که یکم رفته فرامده با کجا پرپیسکه گرفتن به که مهلت 3 روز به پرپیسکه گرفتن همیشه میفهمونیم با سوال جوابای بسیار میشد. آموزگاه فنهای تخصصی لیسه کسبی تکنیکی شهر خوجند البته من استادان قید کردن ما هم در زمینه همین بلند برداشتن مدنیتی مهاجرت مهنتی در درس های تربیوی اون از طرف تشکیلات های بین الخلقی به ما تلویزیون لازری و هم دیویدی و هم اون مواد های تعلیمی که گفته شده است درس میبریم کاربری میکنیم. اینها باشد برای اون شخصایی که در لیسه ما کسب هنر گرفتند ریالیزاسیون میگن همون مهنتی خودشون کسبی خودشون درجه بلند داشتگیشون همون جاها یعنی یک نشان کن و برای سطحی کم بیزاتی سطحی پس اقتصادی بسیار کردن یک موقع خودشان رو گذارن. مقصد اساسی مهاجر این تنها پول کار کردن نیست، این مدنیت همون دولت رو در شهری بیگانه معرفی می نماید و هدفهای اساسی تشکیلاتی ما هم این بسیارتر با موادهای لازمی تامین نمودنی مهاجران مهنتی می باشد و چنان که دیده ایستان در اینجا یک چند نمودهای موادها است و برنامه های اساسی سیمینار و ترینینگ هایی که ما میگذرانیم این پیش از همه بلند برداشتن مدنیتی مهاجران مهنتی که در شهر بیگانه چه خیل باید که پیش از همه مدنیتی بلند داشته باشند و در موضوع های اساسی همین سیمینار و ترینینگ هایی که ما میگذاریم البته این در سطح جماعت ها می باشد بلند برداشتن مدنیت هر یک مهاجر و این چنین دانستن محلی که آنها می روند اقلیم اون شهر زبان اون شهر و یک چند موضوع های دیگر که مهاجران مهنتی باید که اهمیتی زیاد داده باشند به همین موضوع ها و از طرف تشکیلات ما نیز در آن محل ها در آینده نیت است که دانستنی برای دانستن زبان روسی کورس های کوتاه مدتی زبان روسی گشوده شده ایستاده است در عرفه تشکیل یابی می باشد و در آینده در وقت های نزدیک ما هم همین رو کوشش کنیم که زبان روسی رو به مهاجران مهنتی به درجه اعلاتر یاد دهیم. من میخواستم علاوه کنم که سازمان بین المللی مهاجرت با 8 اتحادیه جمعیتی همکاری میکند فعالیت میکند در 30 جماعت و 12 ناحیه. همه همین 30 جماعت و 12 ناحیه برابر تقسیم کرده شده به اتحادیه جمعیتی. در هر یک جماعت 30 جماعتی که ما فعالیت میکنیم گوشه های اطلاعاتی موجود هست. کارمندان حقوق‌شناسان اتحادیه جمعیتی وقت های معین هست که در آنجا رفته گوشه های اطلاعاتی را با موادها
تامین می‌سازند. اینچنین در حدود خود همون جماعت‌ها و دهه‌ها آنها رفته مصلحت‌های حقوقی برای شهروندان و برای مهاجران مهنتی نیز داده میشد از طرف کارمندان اتحادیه جمعیتی، یعنی شریکانی که ما با یک جای همکاری میکنیم. تشکر زیاد. چون در زمینه تطبیق برنامه رشد اقتصادی دهات شما کارمندان سازمان بین المللی مهاجرت در همه شهر و ناحیه‌های ولایت سواد است، در همون خصوصا در همون شهر و ناحیه‌هایی که این برنامه تطبیق عملی خود را می‌یابد، می‌خواستم در خصوص آن که تا کدام اندازه در همین شهر و ناحیه‌ها مسائل بنقشه‌گیری عموما بنقشه‌گیری مسائل مهاجرت در رشد شهر و ناحیه‌ها در برنامه رشد شهر و ناحیه‌ها داخل کرده شدند، بنقشه گرفته شدند. چه اطلاعی دارید؟ مرحمت. تشکر. اصلا مهاجرت این یک پدیده مرکب است، ولی در یک زمان پدیده برای کشور ما گسترده است که از منفعت به اهالی ما خالی نیست. از این رو از آن سبب که مبلغ‌های انتقالی مهاجران مهنتی 40% مجموع محصولات داخلی را تشکیل می‌دهند، از آن سبب که مطابق آماری رسمی و غیر رسمی بیش از 1 میلیون اهالی ما بیرون از کشور اون به سر میبرند، کار میکنند. از آن سبب که مبلغ‌های انتقالی برای نگاه داشتن ثبات سیاسی و اقتصادی و اجتماعی کشور نقش خیلی مهم می‌بازد. انعکاس نمودن مسئله مهاجرت به چهارچوب‌های به نقشه‌گیری ناحیه یا نقشه‌های رشد ملی بسیار یک چیز به مورد است. سازمان بین‌المللی مهاجرت در همکاری با کارشناسان ملی و بین‌المللی و سازمان برنامه رشد سازمان ملل متحد تصمیم گرفت که بعضی مسائل مهاجرت را در نقشه های رشد ناحیه ها به طور پیلوتی یعنی آزمایشی تطبیق نماید. اینجا ما حد اکثر کوشیدیم که همون مسائل را در بر گیریم که در چهارچوبه منطقه ناحیه یعنی تطبیق پذیر است، عملی شونده است و با ذخیره های موجوده بودجوی یا غیر بودجوی عملی نمودن اینها امکان دارد. برای همین مسئله مهاجرت در 5 نقشه های رشد ناحیه در ولایت سوخت انعکاس شدند و ما باور داریم که این مسئله ها پیوسته پیگیری می شوند و برای منفعت آوردن به اهالی تمام ولایت سوخت شرایط مساعده فراهم می آورند. و ما نیت داریم که اگر امکان پیش آید دست دهد همین گونه تجربه را در ناحیه‌های دیگر مورد عملی قرار دهیم. تشکر زیاد. واقف بودن از قانون‌های عمل کننده فدراسیون روسیه از آن نقطه نظر که امروز مهاجران مهنتی ما اساساً و بیشتر هم در فدراسیون روسیه قرار دارند. پس مسئله یا خود سوالی واقف بودن از قانون‌های عمل کننده فدراسیون روسیه هم سوالی است که پیش از همه مهاجران مهنتی به خود می‌دهند. در زمینه تطبیق برنامه رشد اقتصادی دهات سازمان بین المللی مهاجرت برای واقف کردن مهاجران مهنتی و آنهایی که به مهاجرت مهنتی میروند پیش از سفرشان از قانون‌های عمل کننده فدراسیون روسیه آن همین گونه موادهای اطلاعاتی را به نشر رسانیده است و اینها البته به دست آنهایی که در به مهاجرت مهنتی میروند دسترس کرده می شود. همچنین دیسک های آموزشی همه این موادهای اطلاعاتی و دیسک های آموزشی که چند نسخهشان در دست من است در اکثرشان در روی یکی از میزهای صحبتی ما قرار دارند و خود از خود معلوم است که اجرای این کار عموما به چاپ رسانیدن همین گونه موادهای اطلاعاتی و دیسک‌های آموزشی به مهاجران مهنتی کمک عملی رسانیده است، از منفعت هم خالی نیست. و چون شما با مهاجران مهنتی سر و کار دارید، با مسئله مهاجرت مهنتی سر و کار دارید، فکر و اندیشه شما در مورد آنکه امروز مهاجران مهنتی ما در قیاس سالهای گذشته به خصوص از قانون‌های عمل کننده فدراسیون روسیه تا کدام اندازه آگاه هستند، چی فکر و اندیشه دارید؟
از آن نقطه نظر که بسیاری از مشکلات مهاجران مهنتی در همان حالت سر میزند که آنها از قانونهای عمل کننده فدراسیون روسیه در همه سمت آگاه نیستند و در عادی‌ترین لحظه ها با مشکلات روبرو میشوند. عموما اهمیت همین موادهای اطلاعاتی و هم دیسک‌های آموزشی در چی است؟ البته اهمیت این موادها خیلی بلند هستند. اولو وقتی که صحبت ها میگذارونیم اونها میگویند که هر کس سفر رفتنی باشد از شخصی که به سفر رفته است میپرسیدند. اکنون امروز ها ما در انهمی آموزش ها نشان میدیم که به هیچ کجا رفتن لازم نیست. این مواد ها هم شکل نمایشی دارند، هم بیواسطه شکل خوانش را هم داشته میتونند و تا حتی همه اخبارات هایی که چنانی که معلمه گفتند اوید به کی مراجعت کردن ممکن است در خود دولت های خارج، تلفن ها و همه آن اخبارات هایی که بیواسطه با آنها اهمیت دارد داده می شود و این برنامه با چی خوب است که ما حاضر بیواسطه با انمی تماشابینان وابستگی داریم. مهاجرت باید که لیگالی باشد. حادثه هایی که ما با همکاران خود تشکیلات های جمعیتی برمیخوریم اون مهاجرتی که غیر قانونی از طرف شهروندان به وجود می آید و خیلی فلاکت ها وارد می رساند و این آموزش ها برای پیشگیری کردن انمین حالت های نامطلوب که شکست دادن قانونیت ها هم در مرز جمهوری خود و هم در مرز جمهوری دولت های دیگر یعنی یک سطح پیشگیری آن حسابیده می شود و اکثر مهاجران حاضر از جوان ها عبارت هستند و ما باوری داریم که سازمان بین المللی مهاجرت این برنامه خود را قطع نمی گرداند برای اینکه اکثر جماعت های ما تشنه‌لب هستند که این لایحه دمامتیت و تا حتی به سراغ ما مراجعت میکنند که در محل های آنها، در جای های آنها، در جماعت های آنها چنین یک آموزش کنیم تا اینکه همین دشواری های مهاجرت به واسطه خوبی و مثبت یا اینکه معلومات های مهاجرت را به پرگی دسترس نماییم. تورجان سلیموف، ولنتیر تشکیلات جمعیتی سعید. افضلیت در آن است که آن موادهای تقسیماتی از طرف برنامه رشد اقتصادی دیهات به ما دسترس می شود و ما آن را به مهاجران مهنتی که پیش از سفرشان باید چیکارها را انجام دهند به آنها تقسیمات می کنیم. افضلیت در آن است که این مواد هم به زبان مادری و هم به زبان روسی می باشد. کسی که می خواهد از زبان مادری و کسی که می خواهد از زبان روسی استفاده برد. ما یک حالت شد که وقتی که آن مهاجرایی که سالهای پیشتر به معلومات از به خارج کشور برای مهاجرت مهنتی به کار رفته بود، وقتی که می بیاد همین تشکیلات ما مراجعت میکند، می بیاد این مواد رو میبیند، میگوید که نه اونجا به این خلق نیست وای نیست، شاید وای همون به رجیستراسی مهاجران مهنتی کار کرده بود اومد مثلا وای کرد. اونهایی که با همین مواد استفاده بردن و منفعت دیدن علاقه میگن منتداری بیان میکنن که ما اصلا همین مواد استفاده بردیم و در نماندیم، زیرا که با این یک تحکرسی اساسی برای هر یک مهاجران مهنتی است. من همچنین کارمند خدمات مهاجرت به مهاجران مهنتی و اعضای عائله آنها نصیحت میدم که هنگامی پایمال شدن خواهی آنها در خارج کشور میتوانند به خدمات مهاجرت مراجعت کنند یا که به نماینده خدمات مهاجرت در ریگان‌های فدراسیون روسیه میتوانند مراجعت کنند. به واسطه نماینده مرکزی دستگیری جامعه شهروندی کنسورسیوم اینیشیاتیو قربانو شالوخان باید ذکر کرد که برای عملی گردانیدن برنامه مرکزی ما هم در دو ناحیه اسپیتامین و ناحیه مسچو کار و فعالیت میبریم با مهاجران که برای مهاجرت مهنتی سفر کردنی هستند. با اونها ما سمینار مشورت ها میگذارونیم. چه خیلی که الکه گفتن درباره اداره کنی ثمرناک بودجت اویلوی و ثمرناک استفاده بردن مبلغ های انتقالی پولی. اما باید ذکر کرد که مشورت های ما محدود نیستند، زیرا که خود مهاجر این پرابلم بسیار هم
калон аст. мо бо онҳо на танҳо дар бораи самаранок истифода бурдани интиқоли маблағҳои пулӣ, идоракунии бюджети оилавӣ, балки боз дар бораи он проблемаҳое ки онҳоро бисёр сахт иҳота карданд дар бораи мафҳумҳои вич спид, хариду фурӯши инсон, қочоқи инсон ро ки дар бар мегирад, бо онҳо гуфта мегузарем. Зеро ки ҳар яке он муҳоҷироне ки барои муҳоҷирати меҳнати сафари корӣ мекунанд, албатта бо ин проблемаҳо сарукор мешаванд ва дучор мешаванд. аз фурсат истифода бурда гуфтаниям ки имрӯз хадамоти муҳоҷират, риёсати хадамоти муҳоҷират бо якчанд субъектҳои Федератсияи Россия ҳамкории зич дорад. инчунин он шаҳрвандоне ки хоҳиши дар хориҷи кишвар кор кардани ҳастанд, маслиҳат медиҳем ки ба хадамоти муҳоҷират муроҷиат кунанд. инчунин дар асоси созишномаи дуҷонибаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва ҷумҳурии Беларус, имрӯз ҷумҳурии Беларус ба муҳоҷирони мо зиёда аз 800 ҷойи корӣ пешниҳод намудааст ва шаҳрвандон метавонанд муроҷиат карда дар хориҷи кишвар бо кор таъмин шаванд. ҳамагӣ 25% аҳолии ҷумҳурии Тоҷикистон ба хориҷи кишвар бо касбу ҳунар мераванд. ин ниҳоят кам аст. ама хоҳиш мекардам ба муҳоҷирони меҳнатӣ, хусусан ба ҷавонон, пеш аз сафари хизматӣ ҳатман бояд касбу ҳунар дошта бошанд. чунки агар касб дошта бошанд, ҳунар дошта бошанд, ҳозир дар назди агентии давлатии ҳифзи иҷтимоӣ шуғли оҳолӣ ва муҳоҷирати назди ҳукумати вилояти Суғд марказҳои таълими калонсолон фаъолият мекунад. онҳо метавонанд дар он ҷо агар ҳунар дошта бошанд, амалӣ нишон диҳанду дар муддати кӯтоҳтарин соҳиби шаҳодатнома гарданд. вақте касбу ҳунар доранд соҳиби шаҳодатнома ҳастанд, онҳо ба Федератсияи Россия рафта кори арзанда меёбанд. онҳо шароити зиндагиашон осонтар мегардад. онҳо ба таври қонунӣ зиндагӣ мекунанд ва фаъолияту кор мекунанд ва муҳоҷирати онҳо бехатар аст. онҳо маоши нақстар, хубтар мегиранд ва сиҳату саломат ба назди хешу табору фарзандошон бармегарданд. албатта намаи шаҳрвандон алхусус аз шаҳру деҳоти дурдаст метавонанд ба Хуҷанд ё ба дигар марказҳо омада масалан ки ба ташкилотҳои ҷамъиятӣ муроҷиат кунанд. бинобар он шаҳрвандон метавонанд ба ташкилоти мо ба тариқи телефон муроҷиат кунанд. телефонҳои мо 93 579 0015 ва 98 517 0015. инчунин хостам телефони раёсати хадамоти муҳоҷират дар вилояти Суғдро гӯям, ин 83422 652 99. шаҳрвандон ҳама вақт метавонанд ба ин телефонҳо занг зада ба саволҳои худ посух гиранд. бинандаҳои азизу арҷманд, бори дигар ёдовар мешавам ки суҳбати телевизионии мо ин соат ба масъалаи муҳоҷирати меҳнатӣ, раванди танзими он, роҳҳои ҳалли мушкилоте ки дар ин ҷода мавҷуд ҳастанд бахшида шуд. аз суҳбати иштирокчиёни намоиш бармеояд ки имрӯз он мушкилоте ки дар масъалаи муҳоҷирати меҳнатӣ мавҷуд ҳаст, асосан ҳалли худро ёфтаанд. баъзе мушкилиҳо боқӣ мондаанд ва дар бартараф шудани мушкилоти мавҷуда дар масъалаи муҳоҷирати меҳнатӣ имрӯз саҳми он ташкилоту созмонҳое ки барномаи рушди иқтисодии деҳотро амалӣ мекунанд дар вилояти Суғд бештар ба назар мерасад. дар тӯли 3 сол мо мебинем ки аллакай дар ҷодаи ба танзим даровардани масъалаҳои муҳоҷирати меҳнатӣ натиҷаҳои назаррас ба даст омаданд, чун яке аз самтҳои асосии татбиқи барномаи рушди иқтисодии деҳот ба ҳамин масъала, яъне муҳоҷирати меҳнатӣ нигаронида шудааст ва мебинем ки заминаҳои хуб ҳам аллакай гузошта шуданд дар ҳалли ин масъалаҳо. боварии комил дорем ки минбаъд низ дар татбиқи, чун барномаи рушди иқтисодии деҳот татбиқ карда мешавад, боз он баъзе масъалаҳое ки боқӣ монданд дар масъалаи муҳоҷирати меҳнатӣ ҳалли худро меёбанд ва барномаи рушди иқтисодии деҳот дар ин самт боз ба муваффақиятҳои тоза мерасад. мехостам барои иштирокатон дар ин намоиш ва баёни он фикру андешаҳои ҷолиб ва ҳам маслиҳатҳои хуб ки агар шояд нафаре 10 ё 100 ё зиёда аз он муҳоҷирони меҳнатӣ оилаи онҳо аз ин суҳбати моро ҳамроҳӣ карданд, аз ин суҳбат фикр мекунам ки бархурдор шудам. ташаккур барои иштирок дар ин намоиш. хайр бинандаҳои азизу арҷманд, то дидор дар барномаҳои ояндаи телевизиони вилояти Суғд. саломат бошед.